الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل عليه وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، الحمد لله الذي بنعمته تتم الصالحات وبفضله تتحقق الخيرات والبركات. نحمده سبحانه ونصلي ونسلم على أفضل الخلق محمد بن عبد الله وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أنبي الله سبحانه وتعالى تنوم كأول نيمان دون الحمد لله ما ستعلى أكلين دون جنيون تي على علي دي باتو ماي أكلي دان فين تي باتو كفراكا وتي ملكا لا وتي تشيدنا وحدة لا شريك لا كسيدي محمد بن عبد الله صلى الله عليه وآله وسلم alayi wasadu ale kelen de la ka ci sani manto labance jine ni adamaden ani jina dina be ta mɔgɔ kele mpe de bolo muhammadu bin abdullah sallallahu alayhi wa alihi wasallam o mana min fɔ an ye ka min kɛ ka fɛn min sabati o de ye dina ye fɛn o fɛn b'o kɔfɛ o tɛ dina ye ya rabbi an b'a ɲini masa taala fɛ a ka kisi ni nɛɛma caman suru o cidenba in kan a n'a ka so dunkew ani sahabaw ani mɔgɔ o mɔgɔ tugula o kɔ fo ka taa se jɔ don na ya rabbi ala k'an bɛɛ lajɛlen don nin jɛkulu hɛrɛma kɔnɔna na alisamɛw n'o tɛmɛna ka bɔ yen nin kɛnɛ in ye a yɛrɛ fɔ alhamdulilah karamɔgɔw kumana u ye ɲɛfɔli kɛ a wasara kosɛbɛ kosɛbɛ misiri silamɛya kɔnɔ fɛn min don ko belebeleba de don ka daa ka ala y'u danbe sani a yɛrɛ cɛ wa anna almasajida lillah fala tad'u maa allahi ahada donc misiriw ye ala ta de ye n'i y'a jɔ alhamdulilahi i ni sara min ka kan ala be o di ma o kumana fɛn min kan ka k'a kɔnɔ o bɛ tɛmɛ sariya sira fɛ sariya juman ala ka sariya ya rabbi ala k'o nɔgɔya an bɛɛ lajɛlen ye alakira sallallahu alayhi wa sallam a y'an lasu k'an kɛ misiri jɔ kan man bana lillahi masjidan walau ka mafhasata bana allahu lahu baitan fil janna kira sallallahu alayhi wa sallam mɔgɔ o mɔgɔ n'i ye so jɔ ala ye kɔnɔ bɛ yen arabu b'a fɔ ko kata ale bɛ fan da dugu ma de a bɛ yɔrɔnin awa n siɲɛ k'a fara ɲɔgɔn kan k'u bɔ ɲɔgɔn na k'a fan da yen nɔ o ɲɔgɔnna ala kɛra ko ni maa min y'o ɲɔgɔnna labɛn k'a kɛ misiri ye k'a di ala ma arijana so de bɛ d'i ma ya rabbi ala k'an bɛɛ lajɛlen don arijana kɔnɔ alisalamu o ye fɛn fitinin ye o miliyɔn de bɛ bɔ nin kɛnɛ in kan o la fahani an li bunatil masajid tare tare bɛ maaw ye ala ye se kɛ maa minnu ye n'u y'u ɲɛsin ala ka so joli ma
tare tare bi uye jiyena tare tare bi uye lahara an ba Aisha radiyallahu ta'ala anha ayi hadisa mafla Tirmidhi min mafla ani Abu Daud kafu amara rasulullah sallallahu alaihi wasallam bi bina'il masajid fi dur wa an tunazzafa wa an tutayyab an ba Aisha kodi ako dondona alakira muhammad sallallahu alaihi wasallam kama aye misiru jo quartier kono aye misiru jo quartier kono ka chaya sigida bela silamu ka sigida ala batiro ka soro misiri ka soro min ni silamu bu ka farda seli akono misiri manajo kira sallallahu alaihi wasallam سلام يا سنيا ديني اكوان غانجانتو مسرولا كو سنيا كاتوكا سومانجالانك اولا اونكلنت سليا او تادو بي ملكاو بي وبسلي انوفه فرض سل دورنا كلام منو بكي ابيكي اونينا جومو كوماتي اولا اوكما داك مسري سنيا كا سوماجا كوسلان نيمون كالا كرا صلى الله عليه وسلم أيان يامرني أيه يا ربي على كأكوني نويا أدلا أحدثا وكتشا أكمنا قرمو يتشا من فو على الحمد لله وبي وسكة كذاك أفرقوا مسرو خير البقاء في الأرض المساجد دوما كلوكا يرو من يرو حيرا موي نهيرات وكفة ويه مسرو دي misiru ka chaade al islam o de am heray a misiru chaara awo u chaara islam o de u chaara mu'minun de a jora islam o de a jora mu'minun de no be ma min de bu o yi kungo yi ala kra de ko anga misiru joku chaaya fi dur yani fil ahya hukma no ma be mima o yi kungo yi de كرام أنتم صلى الله عليه وسلم أكان يامركم وباك وليا ومسرو دي دو مكولو لحرم إما يرو حرم يرو يو يرو شيت دو مكولو كا مين يحرم يرو يكتم دو مسرو كا ودي لا مسرو أنغان جانت أولا كرا صلى الله عليه وسلم أيان لا شو ما من من أسلي مسر لا كوني سجا ألا أدلكم على ما يمحو الله به الخطايا ويرفع به الدرجات قالوا بلى يا رسول الله قال إصباغ الوضوء على المكاره وكثرة الخطى إلى المساجد الحديث أكمنا ما من بولي وكسوكنا كان سليم مصر لا تاني غسقي على كريم نسجا درجة بكرة أودلا ibe boyi kaso fukane do misri kono ibe mparam paranta ka da dobe fare ka daraja ka ibe fengo fenda dobe fare ka daraja ka kira ko de sallallahu alaihi wa alihi wa sallam wala misrun de herama yoro ye noro ta yoro do yelen ta yoro do ala kira de sallallahu alaihi wa sallam kuma minna yendirama akana madina asere madina aye bara folo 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 min boloda oye munye kamisiri jo kadaka maga uballaykum besilla araaita alladhi yanha abdan idha salla abu jahl la'anahu allah akbe alak rabbali akasili sahabakum be bali sella maga okuma na alak rasulullah sallallahu alaihi wasallam sire madina bara folo folo min nayo boloda oye ka misiri jo bal ka ko madina doninye aye quba misiri jo sana ka se madina ala yaminun tanu alqana kono la masjidun ussisa ala taqwa min awwal yawmin ahaqqu an taquma fi hukmana misiri e ko bade al salamu ni be sigidam na ni misiri tala a ibe degun
سلامي بدو موني بدو نجيكا سيدا نمسري بي على هرباكي اوكمن على كرس الله سلام كوبا مسري كوفي مسري فولو فولو مين جورا اوكمن اوي كوبا مسري وكوفي على كرس مسري صلى الله عليه وسلم تلي لا هو دي فولو فولو جو مارينا كاكو كوبلا جلينيا مونغاما لطهر فيه شعائر الاسلام سلامي تمشين كبانغي ان كومبي دوغو دوغولين دوغمينا ان كومبي سلامينا وكابوي مسري كجوكا داكنكا بلا جيلين كاي مؤمنون كاي اوا ماورو فنا اولفنا كاي مسري نونو كرايا جو صلى الله عليه واله وسلم لتقام فيه الصلوات فردسلو كجو اكونو فردسل جومي التي تربط المسلم برب العالمين من بنا مصري يغنى سلوات دورنو إن أنا مصري كنو الحمد لله إيكا فرضات أبا سلي المصلي يناجي ربا شيء دورن كننا إني ما قندو أني ما بكا نيغن قندو نيغنى هراج ما بكا تيمي أوكا وحيراتي فرضسلي نو مصري كنو كدسكون سنيا كبو جرمون كن لدو مكولوكا الجراء ودي كما الله صلى الله عليه وسلم اتلي لك مسيري جو وليسر الأمة بعدها ببعض لتتحقق الأخوة الكاملة فتمحى فيه كلمة أنا كلا صلى الله عليه وسلم سلاموك كلينيا وكسيك السبتي بكنا نغنصر ألاك سوكونو كألبتو نانتلالا بلا جلنك تيكا بارلا مين بمينا إكتا أولا نسلي ويلا انغانا كان فرانيونغا كسلي الممنكلي وبي انكوف انيفي ودلا ني ان وبي بوي ابيك مانتوندي بالمايا وتذوب على عصبيات الجاهليه ارام الدون كودومبالي واتي موكم بلا باسالم منكي جاهليه واتي شيا كوكا بويرو كوكا دامبي كوكا سومو كوكا وكا جوشي كابوي فلا حميه الا للاسلام انت فوي لا باسا نيسلام ياتي وان تسقط فوارق النسب واللون كارسا فريفي نمبي نين فريجي لمبي نين كارسا لكاي اي وتسلام انا بلا جلين دي كليني يا ايها الذين امنوا او يا ايها الناس انا خلقناكم من ذكر وانثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ان اكرمكم عند الله اتقاكم هرم الدو على دي عند ام بلا جلي تشكليني مسوكلي ان غا نيغون دون ني قبل لكاي ني كرسلكاي ني ني ام بي نيغون دا لهرني ميني وي على نسران دي ني بارانيما حكمنا على كلا يودي سباتي كدامبي كو بوي كشيا كو بوي كاكلورو كو بوي كبويرو كو بوي كبلا جيلين فرانونكا لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم ما شيت رانيفه يكا درجات السانغروتا في غبار نيما يغبار دبي بلا نيفه يغبار دبي فني بيا كوفه ني كرا نيما انكلاي ala bi sangorota ya rabbi ala kan sangorota nyani lahara ni ma nyuma ni defna ke ay dambeti temende kira wa sallallahu alaihi wasallam man abta bihi amaluhu lam yusri bihi hasabu wa kama qala sallallahu alaihi wasallam mama kabara yusmaya lahara idambeti teme mama kabara yusmaya lahara idambeti teme ukmana salamiya كبك كليني مسيري ويا اجرو بيبلي باي سلاميا جيكلو كوننا مسيري جورادي مصدر توجيه روحي دينا بنيفو كماو نيشي على باتوما مسيري كندي على باتو كنفانادو كلام بك اكونو
kene fana do ni ko be no kasi ka nyon hakil na nyini o fana be ke misri ko okmana awa ni la halamunu fora alaka rasulullah sallallahu alaihi wasallam kelen ga misri awal daile ki nyishi aka misri ma kajo okmana min be wajibi awli kelawka almamunka anga alaka rasulullah dege sallallahu alaihi wasallam aka ketaw anaka fotawla almamun ga chesiri misri ga harama don ku dusukun kala nyona misri jora o de kama dusukun ga nyon mina ka ke kelenye anga na fenge mimbe arama don ba nyona dusukun ku kala nyona imay nanyi safuju alaka sallallahu alaihi wasallam ba fanye ayatle akanyon mina nauma safat lenganya ala be dusukun fo nyon ko wal iyad billah okmana misri konnana almamun wajulikelaw barab bilbele munye ki chesri ka arama don kala nyona ki chesri arama don ga nyon kanu alqana yelenka kiraka sunna yelenka صلى الله عليه وآله وسلم بالحكمة والموعظة الحسنة والصبر على ما يصيبه في سبيل ذلك يبي سبالي فنا وسرك واجلي ابيك ني كودون دي على دي يوفو ادع الى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة يبي ما ويلي كاتشين فو ويي نغيباك ني كودوني دي يبو لادي ابيك ني كودوني avec ni wajilu ko nyumanye avec ni sabali atito ko fiu chido ni sabalade u be sabalade dinate famu dongele kalokele ngote sankele ngote de shi baradelo okmana chido nyake doni doni chomina ni kodonye ni majigiye ni sabali okmana wajilu kelao karamo misiru almamu okmana fanga ulilade chidon de belade chogo belajena la halam belajena wa kelamu numba kono ibe sabali ala de bisara gelami mba kono ibe sabali ki sara ni ala fe ala jonyuma luqman alhakim akodema ya bunay aqim as-salah wa amur bil ma'ruf وانهى عن المنكر واصبر على ما اصابك ان ذلك من عزم الامور كما ولك تاسني على كدينك فين نكونتكو بلاجلين انك بارته تشيدو كومي انك غلغات مي كو بلاجلين غا اودي ديرا تشيدو ما نوي دعوه كداكا ارمادو مينك دي ارمادو نيني ani ala ko mi uti kelenye ode ko so chide un fagala u gena ka bu fasola una nyona muna ala bu chini minye oni min kadi adama do nyu ti ta fangale fe okumana ibna min fo moye ibe wajibi ibe kodon fariku ibe sabali fariku ibe munyo fariku nale dusukum nun kana awa ulube kana inofe kirako ali radiyallahu anhu akwala kam ma kilin kana kadina famu isabula khairul laka min humurid na'am na'am ukafsi makatme nyame blen chamanga aqulu qawli hadha wa astaghfirullah alazim li wa lakum wa li sa'iril muslimina min kulli dhanbin fastaghfiruhu innahu huwal ghafurur rahim الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصل اللهم وسلم وبارك وعنم على محمد وآله وأزواجه وصحبه وتابعين لهم بإحسان إلى يوم الدين أما بعد
يا ربي لك ان غبطو منا بارج منو يا ربي لك وسرك جنات الفردوس ان ينيون سرو يا نمزي دايل منا كيتشوغا منا يا ربي ان كان ينيون سرو جنات الفردوس كونو الفردوس الاعلى يا رب العالمين ان يوجد مسات الافه الحمد لله ان يافتو منا نينغوي نيايره فو اوا كومانتري وريتينا اوا مين جوراشي فولو وني بيتاي شامابوني نيوونشي او علامه دي ني مين دي يبو دي سورو اني نين دي بيتو الباقيات الصالحات فوق تاع سي جين وليما نين دي بيتو مو ما سليا يبو دي سورو علا مو ما نكلانكيا يبو دي سورو علا وكما نين دي بيتو نين دي بيتو دي نافولين تو اي وكما يا ربي علاك امنا قبل ميزان وكرا يا رب لنا علاك نغنا وتشايا يا رب علاك نغنا وتشايا ام بي حق وسيكا من غندي المامومه وكو تشري كلانا مصري كنا نين يغون باربا فو حرام دون غادو دينا مي سلاميا كريم بوي غا فامو غا دوندي وكمانك كلان سباتي كاي يغويا مين كومبي كفر ككرو كدوفر اكا تشلاكاو موسلاكاو ديمسنو وكمانك كلانكي علاك دينا كا كلانكا دون باتوت سيكاكي فيو فيكا دينا دي دون باتوت سيكاكي فيو في القران اني علاك السنه صلى الله عليه وسلم اتبعوا ما انزل اليكم من ربكم ولا تتبعوا من دونه اولياء قليلا ما تذكرون وكمنا الحمد لله جمانين غنو سلامو دياني سام باكلني كو جماناني سلام جمانا دي فوت سكو بالي سلامو دياني ان شاء الله ام ببلو سلامينكا كاني ما سات الله يا ربي اكان بلوا كان فاتو اكا مصري جو دونانتي جمانين غنو كوكوراتي جمانين دنيو مصري جو اكاتا سام باكليني كادي علاما كابيني لامبيري غانا كابتالو كونو جمان مصري تا انفلا مصري مسمون سنتال جمان مصري كابيني سام باكلي انيكو وبي اوكوفه مالكو فامو ناني ويو تشسري مصري كولا كانغو موسا ونيا مصري جو كاني قرامو باوي وكان جمانين دون كلا على كديننا ودغوسو جمانين الحمد لله بركه جمانادو دامبي جمانادو وامبي غلاف موفن كونو ان شاء الله امبي بو انيا سر الله امبي بو ماما يكوجو لا ني جمانين يبي توالا كدا مونغا وبن يمانكي وبن يمانكي امبي ماجي بلا نغا سلامياي الحمد لله كان اسكيونا ويمي سروجو كتا هيجولا كسركاتي باو باو كو دي فانتوما جمانين غاسي كا باسكي اوكي رادي على بلي بلي بابي موني جيني فاما كمبري على بي توبي دومينا كا كرامو ويلي كانا دوني قالو كوماناكا البكر كوماناكا سعد كوماناكا ونا نيغونا ورب كقرامو ويلي كانا كتوبي لا اله الا الله محمد رسول الله نلكم بجو باتلا ماما فنين دا توبي مارسيك انكربا وني توبي لا وروا وبجمنا جمانكونو الله كرا صلى الله عليه وسلم لدري سبي اتشيلي ساندورانا ولا فرغولي ساندورانا كتاسا نجنيه فاموشي ما كلنتو لا مين توبرا نابورا اتشوبي فامانا فرافين دي توبلا اتو شيماسون دو اي لتري فرا جنفاما توبلا
naire ye surasu ba bulu sebe aye nga ka chiye ye ka son katla ka karamo wele ku ke sedaye ama dauma presidentially ko yile ma ka bo aba pale yala ka ke misiri ka jo jenne misiri jenne misiri mauna na kaba hudu hanna so an jaman tando sebeni min kiraka ma min nana kabo jima fam je fam wero fe kana misiri laje o kira jamanen goro de o kuma na aw ne salamu de an be balo salamu an goro insha Allah foka da se ni wulima an ga dina wode fu se ko yirema o kuma na misiri alhamdulillah rabbil alamin alhamdulillah rabbil alamin an balma munya ke jigala kaw aba mobe fu ika barala ye sigida ye nyam bake kanye shibema aba juma misiru alhamdulillah rabbil alamin okona jamana ye dina jamana de la ilaha illa allah muhammadur rasulullah sallallahu alaihi wasallam o jamana de do okona ambe do ke ya rabbil alamin alaka ke shini kenaye almami refana anga janga do ke almami ana jenyo bara atafanga ya rabbi alaka noya uyi ya rabbi alaka bara atafanga noya anuyi ka sabale duma ka chesri duma ya rabbal alamin amnyo ni masat halafe fen nonte u ka sabali u ka nyo lame no gera alabe bara noya ya rabbi alaka noya allahumma taqabbal minna innaka antas samiul alim وتب علينا انك انت التواب الرحيم واغفر لنا انك انت الغفور الرحيم اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى اللهم انا نسالك الجنه وما قرب اليها من قول وعمل ونعوذ بك من النار وما قرب اليها من قول وعمل اللهم عز الاسلام والمسلمين واذل الشرك والمشركين ودمر اعداء الدين وسائر الكفره والملحدين اللهم من ارادنا واراد ديننا وبلادنا ومجتمعنا بسوء اللهم رد كيده في نحره واشغله في نفسه واجعل تدميره في تدبيره بعزتك وقدرتك يا قدير اللهم آمنا في اوطاننا اللهم آمنا في اوطاننا واصلح ائمتنا وولاة امورنا اللهم انا نسالك الجنه وما قرب اليها من قول وعمل ونعوذ بك من النار وما قرب اليها من قول وعمل يا سميع الدعاء يا مجيب الدعاء اللهم رد عنا كيد الكائدين ومكر الماكرين وفجور الفاجرين اللهم رد عنا كيدهم ومكرهم وفجورهم يا سميع الدعاء اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا يا سميع الدعاء اللهم انصر قواتنا في الجبهات كلها اللهم انصر قواتنا في الجبهات كلها اللهم انصرهم على المعتدين القتلة الذين عاثوا في بلادنا فسادا اللهم عليك بهم فإنهم لا يعجزونك اللهم عليك بهم فإنهم لا يعجزونك اللهم عليك بهم فإنهم لا يعجزونك يا سميع الدعاء يا مجيب الدعاء اللهم كن لأهلنا في فلسطين اللهم كن لأهلنا في فلسطين اللهم انصر إخواننا المجاهدين في غزة يا سميع الدعاء اللهم ثبت أقدامهم واربط على قلوبهم وقو شكيمتهم وسدد ضرباتهم إلى المجرمين يا سميع الدعاء اللهم عليك باليهود ومن أعانه ومن شايعهم اللهم فرق جمعهم وشتت شملهم اللهم أربكهم في الميدان اللهم أفشل خططهم يا سميع الدعاء اللهم احصهم عددا وقتلهم بددا ولا تبق منهم أحدا يا سميع الدعاء اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم اشف مرضانا مرضى المسلمين اللهم اشف مرضانا مرضى المسلمين وارحم موتانا موتى المسلمين وارحمنا اللهم إذا صرنا إلى ما صاروا إليه يا أرحم الراحمين وصلي اللهم وسلم وبارك وأنعم على محمد وآله وأزواجه وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين